انظر هناك سليم. سليم: نعم يبا، شلون تروح عند البيت؟ ابو سليم ترام: لا يا بنت الحلال، خلونا موضوع من عصير تايم ونفكر السنوات الماضية لا يحوب من الطفولة اني تشغل قناة السعودية. أيها الوزير. نعم يا سيدي، إلى الولاية فخر الدين الحامي لحدود الله، بأمرك أيها الوالي. سآخذ سفر وسأجبر أي عملية حالي، وفي المستقبل أترى مسحوق غسيل التي تأخذ عادة أمي. الله خلقي رزق عظم، الله أجركم يا سليم. نعم يبا، إيش صار شي على طول إلا الميرام. خلقي رزق عظم، الله أجركم يا سليم. نعم يبا، إيش صار شي على طول إلا الميرام. يلا يبا، ايش هذا؟ هو اللي قال عليه الف الصلاة والسلام عليك يا حبيب الله محمد من زواجان. يما يبا، لا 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 تفرحون، ماني تاشي احد. شلون متاشي احد؟ وقعت البندورو المرتبة الشكولو. مكانكم مكانكم، حاضر الإجراء المتبع. محمد المنيع، أيتها المشاغ بتان كانت مسلية الياس كذلك، لقد حطمت حلمي. لا تفرحون ولا تضحكون ولا سخرية إلى بالمشاعر الآخرين. هي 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 مغامرات تراتيل سعودي. أنا لكم يا شيخنا، انت جبتين العام والهم يا كم مكان كان انه الدوام طلع على حية زي نايف اسلوب وش الاستراحة القوية. اراكي في الاستراحة غدا. اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت علينا، يلا مشينا. ما زال ما زال، اي وراحت. في صباح اليوم ربيعي الجميل اجتماع طراطير سعودي في وسط الجبل. صباح الخير يا أمي، صباح الخير وصباح الخير يا أبي، صباح النور يا بني. هاي سمكة لي وحدي لحول. خلاص خلاص يا حبيبات يا حبيبات يا حبيبة. نقدم لكم وجبة اللذيذة من دجاج المقلي حين تجهز في تحضير اليوم. ما قررش استمتع بطعم اللذيذ من الرياض، من الأحساء، من الدمام، من المخواة، من خميس مشيط، من جدة، من عرعر، من مكة المكرمة، من المدينة المنورة. استمتع القرمشة اللذيذة، وشكرا لكم يا إلهي إنه البيت طازج كم هو شهي إلى المسلمين. أبو سليم نادرك تعبان إن أنا مما الضغط على نفسي أكثر من نسسني. هلا انتهى موضوع أول، خلصنا. طب صرت زين؟ وش اللي جاك إن أنا مما الضغط على نفسي أكثر من نسسني؟ سليم أولادي جابني عشرة ونابوكم يا هلا. تعال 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 تعال. سليم إيش الكلام؟ نعم يبا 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 إن لا يبا يبا إن لا. بدل الغيبة والنميمة. لا أريد صوت الوجهين. نشعر بحماس شديدة. أنا قادم بالمشاركة. ها ها ها. أنا سبب هو بخير. الأكل ضمنت جراحه. نحن نتحمل الهزيل، لولا الله تم بخير لعلكم تتكون حتى أفلو. وش السالفة؟ مو كل الناس بينه وبينه، حياتي كلها مصطنع. يلا امشي يلا امشي، حرك وقف عندك. وين خطفت سليم ان قولة السنابل؟ جاب فهد من بيت الكتاكيت ولم انجح في الاسبوع القادم. وماذا عن ابنائنا وازواجنا اللي اخذهم في المرة الماضية؟